برطرف ٹیچر کو۔ ظلم کے ضابطے۔ بہرحال، اے عمل ءَ ما سک ایر جناں، ما گوشاں کہ اے سکیں غیر ذمہ دارانہ عملے۔ البتہ ٹیچر کستیں دا قوم ءِ سرمایہ، ٹیچرانی کستیں بلائیں حیثیتے، ٹیچر کستیں بہ باں دا قوم کستیں تعلیم یافتہ بی۔ بلے اے عمل کہ بے گناہ مفتا کہ 111 ٹیچر بکش بغیر جست پرسا، بغیر انکوائری، اے عمل ءَ ما سک ایر جنیں و مذمت کنیں۔ ما اے معاملہ انتہائی بدنیتی بنیاد ءَ گندگا ہاں کہ بدنیتی بنیاد ءَ اے غریبیں ٹیچرانی روزگار برگ بوتا۔ انو کورونا ءِ دورا کہ استیں تیوگیں دنیا پریشان ایں، لاک ڈاؤن ایں، ایشانی لوگ ءِ چے حالت بوتا؟ ایشانی کشگ کہ استیں ہچ قانونی و آئینی نہ ایں۔ پر اے خاطرا مئے مطالبہ درسانی ہمیش ایں کہ اے ٹیچر بحال کنگ بہ باں، ایشانی روزگار بحال کنگ بہ بی۔ اے بچا کہ ادا غربت ءِ یک شدیدیں لہرے است۔ بلوچستان ءَ تو بچارے مخلوق کہ استیں نیما چہ زیادہ مردم ءِ لوگا نان ورگا نے۔ و اے حالت ءِ توکا، اے بے روزگاری ءِ توکا روزگار نے، کاروبار نے، کیچ ءِ توکا پدا و ہچ کاروبار نے۔ انو کہ اے لاک ڈاؤن بوتا، کورونا اتکا، نو مخلوق مزید بزگ ایں۔ ایشاناں جلد سے جلد وزیر اعلیٰ ءَ گوں ریکویسٹ ایں و ظہور بلیدی صاحب کہ استیں ہما ٹائم ءَ وعدہ کتگا کہ شما بحال کنگا اوں۔ اے درساں گوں ریکویسٹ ایں کہ اے ٹیچرانی مسئلہ ءَ زوت بزوراں و ایشاں کہ استیں زوت سے زوت بحال بکناں تاکہ اے عزت و احترام ءِ زندگی بگوازیناں۔ بلوچ معاشرہ ءِ توکا اے زالبول مئے روڈ ءِ سرا اتکا کہ استیں احتجاج کنگا ہاں۔ اے بایدیں لوگا وتی چکانی گوما گل و شادانیں زندگی بگوازیناں، نہ کہ روڈانی سرا چو وتی نوکری ءِ بحال کنگ ءِ واسطہ پریشان بہ باں۔ سر، منی لہتے سوال ہمے متعلقہ حکاماں چے، ایش کہ سروس رولز یک چیزے، بیڈا ایکٹ یک چیزے، اگاں یک آئی مطالعہ کتا یا چارتا، آ طریقہ کاراں یا گورنمنٹ ملازم یا چون کشاں، چون ٹرمینیٹ کناں۔ آئی واسطہ طریقہ رشیں کہ آئی کم از کم سے نوٹس دیگ بی، اخباراں کاہگ بی، پدا انکوائری کنگ بی، انکوائری پد سسپینڈ کنگ باں، سسپینڈ بعد انکوائری، انکوائری بعد نو آ ٹرمینیٹ کنگ باں۔ بلے ادا پروسیس درو الٹا ایں۔ اگاں اے مردم کہ ناحق ایں، ٹیچر ناحق ایں، گڑا ایشی کہ ٹرمینیشن ءَ چی بعد انکوائری پہ انکوائری بیگ ایں۔ کجا سروس رول تو لکھتا کہ ٹرمینیشن ءَ چی بعد انکوائری بی؟ اگاں آ غلط نہ ہاں، اگاں آ وتی متعلقہ حکام و ایجوکیشن ڈپارٹمنٹ حق کے سرا ایں، آ ٹرمینیشن رند انکوائری چیا کنگا ایں؟ چی واسطہ اے انکوائری کو ٹرمینیشن رند؟ آئی چیز زان کہ ایشن کو ظلم بوتا، ہمے سر ٹرمینیشن رند انکوائری کن۔ ہچ رولز توکا نیست کہ ٹرمینیشن رند انکوائری کنگ بی گورنمنٹ ملازمی ہے۔ سر، انکوائری دو کنگ بوتا، یکی وزیر اعلیٰ ہدایت ءَ چی، ادا اے سی تربت سربرستی چی کہ آئی ءَ انکوائری کتا، آ انکوائری رند آئی جواب بھی گار ہیں۔ آئی چی رند مئے پروٹیسٹ جاری بوتگا، احتجاج جاری بوتگا، ما نمائندن کو اپیل کتا، پدا سیکرٹری صاحب جند اتکا تقریباً دسمبر ماہ۔ پدا انکوائری بوتا، پدا ہمے چیز درو پیش کنگ بوتگاں، ٹیچر اتکگاں، ایشان این آئی سی چیک کنگ بوتگاں، ایشانی لنکک تک گرگ بوتگاں، دروگ بوتگاں۔ ایشی چی باوجود 6 ماہ ہم انکوائری جواب نہیں۔ آیا اے ملک توکا صرف مردم روڈاں در بیئے، جنے آدم برے لوگاں دور کنگے، جنے آدم کشگے، برے جنے آدمانی روزگار پچ گرگے، ادا آیا طریقہ کار ہمیش ایں، انصاف نے، قانون نے، مردم صرف روڈاں در بیئے وتی حق ءَ زور پہ بگری۔ ادا طریقہ کار، اے ملک توکا گورنمنٹ طریقہ کار ہمیش ایں، مردم روڈاں در بیئے۔ نو ما مجبور ایں، مارا اچو وقت انتظار کتا، اے بیچارہ بزگاں ٹیچر۔ نو ما دیم لائحہ عمل ایش کہ ما وتی احتجاج بند نہ کنیں۔ ما علامتی بھوک ہڑتال تقریباً ارادہ ہمیش ایں، ما وتی فیصلہ کنیں، نندیں وتی میٹنگ کنیں، ہمے ہفتہ چی ما وتی علامتی بھوک ہڑتال شروع کنیں۔ دیم ہرچ لائحہ عمل احتجاجی ہستیں، بلکہ ما آیاں بھی اختیار کنیں۔ اگاں دگہ ہرچ نیمگا چی ما شت کنیں، ہمچو انتہا مر رہے ہیں کہ ما نو لاپا جتگیں۔ ما اے جنے آدماں، اے بزگاں، ایشانی روزگار پچ گرگ بوتا۔ نو ہرچ احتجاج شکلی ہرچی ہستیں، ما دیما وتی لائحہ عمل طے کنیں، انشاءاللہ ما دیما بھی رہیں۔ انو کرونا وائرس کہ اتکا، ایشی ءَ چہ گورنمنٹ ءَ لہتے رقم مقرر کتا، ایشانا فنڈ دیگ بوتا، دیہاڑی دار طبقہ آنا، ایشانی واسطہ ایشانا ریلیف دیگ بوتا۔ باقی ہمے 114 ٹیچر کہ ٹرمینیٹ کنگ بوتگاں، ایشاں وتی عید چے وڑ گوازینتا، ایشاں وتی رمضان چے وڑ گوازینتا۔ مئے پنچ ایم این اے، ایم پی اے بوگ ءِ باوجود انگت ءَ کہ اے چیز ءِ سود و سما کس ءَ را پہ نہ کہ اے 114 ٹیچر ءَ چے وڑ وتی وقت ءَ را گوازینتا اور نہ کہ اے بابت ءَ گامگیجی زورگ بوتا کہ ٹیچر جلدی بحال کنگ بہ باں، ایشانی وقت چے وڑ گوزگا انت۔ اے چیز ءَ چہ مئے ایم این اے، ایم پی اے بے خبر انت۔ چیا کہ اسے 114 مردم کشتہ باقاعدہ ہمے واسطہ کہ ما اے پوسٹ پدا ایڈورٹائز کی، ما ایشانا بحال کئیں، آئی ءَ نہ گوشتہ کہ ما پدا ایشانا بحال کئیں سر۔ اور اے مردماں ہچبر غیر حاضری نہ کتا، اے درسیں مردم حاضر بوتگاں۔ اگاں اے مردم غیر حاضر بوتگاں، 114 مردم یا جاگہ غیر حاضر بی، گڑا آ ڈیپارٹمنٹ ءِ سجیں مردماں درنج، آ ڈی او ءَ درنج، آ اے ڈی او ءَ درنج، آ ڈائریکٹر ءَ درنج، آ درا وتی کرسی سرا نشتگاں، 114 جنیں آدم و مردیں آدم مفت لذیذ نوکری کشتگ، شما غیر حاضر ایں۔ گڑا شما واجہ کجا بوتگیں چو وہدا؟ نہ، بچا یک گپی ایشے، نہ تو یکی تنخواہ بند کتا، نہ تو یکی را شوکاز نوٹس کتا، نہ تو یکی را اے نوٹس کتا کہ تئی کارکردگی شر نہیں۔ درسیں مردم وتی تنخواہ باقاعدہ معمول مطابق گپتا اور درسیں مردم حاضر ہیں۔ منی کرا اے گپ مکمل پروف است کہ ہچ مردم غیر حاضر نہ بوتا۔ اگر آ عدالت کا ہم، عدالت ہم آئی ثابت کنن کہ مردم غیر حاضر نہ بوتگاں۔ انچو کہ اے مردم انو ہمیں نان ٹیچنگ اسٹاف بھرتی واسطہ مردم راس الخیمہ باغا کارہاں ادا کہ استیں ہمیں ایس ایس ٹی ڈی او آ گوں لاہوری ہما خواجہ ذیشان نشتہ ساز باز کت۔ لاہوری ڈی سی ءِ دستخط ءِ گوما آ مرد راس الخیمہ نشتہ ءَ ڈی او آئی ءَ را کسیں کلرک لگائیں، آئی ءَ را کسیں چبراسی لگائیں، آئی ءَ را کسیں چی لگائیں، فلانی لگائیں، گوہمانی لگائیں۔ اے مردم یکی غیر حاضر نہ بوتا سر۔ ایشانی چالے بوتا کہ ما ایشانی نوکریاں بہا کناں سر۔ ادا ہچ دگہ مردم غیر حاضر نہ بوتا۔ تو من ہمیں یکیں گپا بگوش، 114 مردم کہ غیر حاضر ہیں، گڑا ڈی او کجا نشتا؟ ہاں، ہیڈ ماسٹر گڑا تو برطرف بکن۔ ہیڈ ماسٹر ٹرمینیٹ بکن کہ بھئی تئی ماسٹر گاریں تو تنخواہ چیا داتا؟ ہیڈ مسٹریس ءَ را کہ استیں درنج، تو بھی تئی ٹیچر گاریں تو پرچا کہ استیں آئی ءَ را کتا، تنخواہ تو داتا؟ اے سر درہا دروگاں۔ چرے مردماں کس غیر حاضر نہ بوتا، میل غیر حاضر نہ بوتگاں، فیمیل غیر حاضر نہ بوتگاں۔ ہم مرد جندا بگو تو وجہ ڈی او بوتگا تو کجا آئی مرچی؟ ترا چہ ڈی او ءَ کشتا، ایشانی بددعائی ترا گپتا، ترا کہ چہ ڈی او ءَ کشتا، تو بگو پدا ماڈل اسکول ترا پوسٹ اش کتا، تو کجا روچا شتگے ماڈل اسکول کہ استیں ڈیوٹی داتا، تو یک گھنٹہ یا نہ شتگے۔ پدا ادا ترا ایشانی بددعا، پدا تئی پشت یلہ نہ داتا، پدا ترا ادا گپتا۔ پدا کہ استیں تو در پدر بوتگے، پدا تو شتگے کہ استیں گپور ڈی او کرا وجہ منا کہ استیں جاگے بٹہیں۔ نو تو تئی سر کپتا تمپا۔ سرپدے؟ او یک گپے منی نوٹ بکن نا، اے مردم بحال باں، اے مردم بالکل بحال باں، اور اے مردم پدا رواں عدالت ءَ وتی عزت ءِ دعوی ءَ داخل کناں۔ پہ گیشتر و نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو و لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ و سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ و بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔